خلک تو حضرت علی بش مس، پارے، یا رسول اللہ، یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، کنے الے اودے ختم کیوہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اونا دوٹی تسبیح تتو، بلکہ دوٹی تے تلوار تس۔ سبحان اللہ۔ مولا علی نا دوٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم تلوار تس اور دا پاتو تے دوٹی اصلاح تے فرمائف، یا نی ہنک اودے سمجھائف، یا نی ہنک اودے تبلیغ کر کہ مسلمان مر، کافر غلط ءُ نہ، بلکہ دستار تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تینا دو مبارک تے حضرت علی نا دستار تفے۔ سبحان اللہ۔ دستار تے تفے، تلوار دوٹی تے تس۔ ہمو تلوار ہرا کہ تلوار آ لکھوک ئس، فی الجبن عار والاقبال مكرمة والمرء بجبن لا ينجو من القتل۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا تلوار آ انت لکھوک ئس، مون آ ہنی سکے، پدا مست تلوار۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مون آ ہنک، پدا بزدلی ءِ، کس تینا تقدیر آن بچنگ کپک۔ دا ترجمہ ءِ کہ مون آ ہن غیرت مندی نا علامت ءِ، پدا بزدلی نا علامت ءِ، کس تینا تقدیر آن بچنگ کپک۔ فی الجبن عار والاقبال مكرمة والمرء بجبن لا ينجو من القتل۔ کس تینا تقدیر آن بچنگ کپک۔ اگر نی جہاد آ ہنپیسہ، اراٹی تولسہ، سمجھسہ کہ غیر موت بریک، داڑے مفک نہ، بلکہ کس تینا تقدیر آن بچنگ کپک۔ خالد بن ولید قصہ تے ٹی بنگنورے بھاز، اخس جہاد کرے، مگر تقدیر تے الو کہ جہاد اٹی شہید مریک، اراٹی فوت کرے۔ دن ہم مننگ کیک، اگر بھاز ہندا خوف کیرہ، خلیرہ کہ جہاد دھرنا غا ہنان، رسول اللہ نا عزت و آبرو آ حملہ مس، نن پیش تمان تو اوڑا ننا دو ٹی ہتھکڑی لگنگک۔ ہمو دو ہرا کہ مکمل زندگی ٹی حلوہ کنگنن، ہرا کہ مکمل زندگی ٹی بریانی کنگنن، ہرا مکمل زندگی ٹی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پن آ ننے خیرات ملانے، ہمو دو تیٹی ہرا تیٹی عوام اہل سنت، اہل سنت نا علماء تے پیسہ تسنے، دا ہمو دوکو، دا دو تیٹی نو کہ ہتھکڑی لگوئے، نہ، نہ، بلکہ دا یہ ہاتھ چوڑیوں کے لیے نہیں، ہتھکڑیوں کے لیے بنا ہے اہل سنت۔ یہ ہاتھ چوڑیوں کے لیے نہیں، ہتھکڑیوں کے لیے بنا ہے۔ اہل سنت کا بیٹا ہاتھ کٹوا سکتا ہے، ہاتھ نیچے نہیں کرے گا انشاءاللہ۔ میرا ذوق نظر سنی علماء، میرا ذوق نظر اسٹیج پر علماء کرام، میرا ذوق نظر سعد حسین رضوی، میرا ذوق نظر اعظم آ لیجیے، کبھی بجلی گرانا گرا لیجیے، میں بھی گھر سے نکلا ہوں یہی سوچ کر، یا تو نظریں نہیں یا نظارہ نہیں۔ ہمیشہ انسان ہرا ٹائم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو کن پیش تمے تو اراٹی لکھے کن شہادت کن۔ تو علامہ عبدالواحد صدیقی ہندا واقعہ نن کرے کہ اراٹی پارے کہ ای ہننگٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دین نا بچفنگ کن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو نا بچفنگ کن، کنا شہادت انشاءاللہ عز و جل رب کریم قبول فرمائے۔ ہمو شہادت، صحابہ کرام نا شہادت ءِ رب کریم قبول فرمائفے، ہمو دعا تے قبول فرمائفے، ہمو سوچ اٹ، ہمو غیرت اٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دین تو مخلص مریس، رب کریم ہموفتے درد زیادہ۔ ہرا انسان دین تون زیادہ مخلص مریک تو اوڑا اعتراض کن مریرہ، اوڑا پرچہ ہم کاٹنگک، اوڑا ایف I R ہم مریک، اونا دو تے اودے ہتھکڑی ہم لگے۔ خادم حسین رضوی صاحب فرمائفک، او فرمائفک، دا دو تیٹی ہتھکڑی لگا، ننے دا پریشانی اف کہ دا دو تیٹی ہتھکڑی لگانے۔ نن خوش مسن، دا دو تیٹی ہڑدے پیسہ کنگنہ، دا دو تیٹی ہڑدے بریانی کنگنہ، دا دو تیٹی پیسہ ہلکنہ مسجد آ پنا، یا تنخواہ ءِ تینا دا دو تیٹی ہلکنہ۔ داسہ رسول اللہ نا پنا دا تیٹی ہتھکڑی لگے نا گڑا مزہ ءِ۔ سبحان اللہ۔ فقط۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، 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 لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو اہل سنت والجماعت نا ہرا کہ ووٹ اکو، خصوصاً بالخصوص اول ای ہندا ہیت ءِ کریٹ، قومی اسمبلی ٹی ننا بندغ اف، مگر سر کروئی ءِ بندغ اف۔ یا رسول اللہ پارو کہ سر کروئی ءِ، دا خاطر کہ روڈ ئنا خاطر ووٹ تروئی اف، نالی نا خاطر ووٹ تروئی اف، بجلی نا خاطر ووٹ تروئی اف، یا ٹرانسفارمر نا خاطر ووٹ تروئی اف، یا گیس نا خاطر ووٹ تروئی اف، بلکہ نی اسہ بندغ اسے ووٹ ایتسہ تو سمجھ کہ دا امانت اسے، امانت اٹ خیانت کیک، منافق نا بندغ ءِ دا کننگ کپک۔ دا ووٹ اسہ علامت اسے، نی دادے ایتسہ تے کہ بھئی دا کاریم کے۔ داسہ ہمو بندغ ءِ ووٹ ایتبو کہ یا دادے ووٹ ایتنگٹ یا حاجی صاحب ءِ ووٹ ایتنگٹ، دا خاطران کہ کن کہ نہ روڈ جوڑ کے، نہ نالی جوڑ کے، نہ ٹرانسفارمر تے، فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔